ئەسسالامۇ ئەلەيكۇم، قەدىرلىك ئاڭلىغۇچىلار! مىسىرلىق يازغۇچى مۇھەممەد ئەخمەت جادۇل مەۋلانىڭ قۇرئاندىكى قىسسىلەر ناملىق كىتابىنى ئوقۇشنى داۋاملاشتۇرىمىز. ئىبراھىم ئەلەيھىسسالام. ئىبراھىم ئەلەيھىسسالام ۋە تىرىلدۈرۈشتىكى ئىسپات. قەدىمقى دەۋردە بابىلون دۆلىتىدىكى خەلقلەر باياشات ۋە خاتىرجەم ياشىسىمۇ، لېكىن ئېتىقاد جەھەتتە تۇيۇق يولدا ئىدى. ئۇلار بۇت ياسايتتى، بۇتقا چوقۇناتتى، ئەمما ئۆزلىرىنى ياراتقان ۋە بەخت ئاتا قىلغان ئاللاھنى زادى ياد ئەتمەيتتى. شۇ چاغدا پادىشاھ نەمرۇد ئىبنى كەنئانكۇس بابىلون دۆلىتىنىڭ كاتتا ھوقۇقىنى تىزگىنلىۋېلىپ، ئۆز بېشىمچىلىق بىلەن ھاكىمىيەت يۈرگۈزۈۋاتاتتى. ئۇ ئۆزىنىڭ جاھاندا ھەممىدىن باي، قۇدرەتلىك، ھەممىدىن ئۈستۈن ھوقۇقدار ئىكەنلىكىنى، پۇقرالىرىنىڭ بولسا گالۋاڭ، نادانلىقىنى كۆرۈپ، ئۆزىنى ئىلاھ قىلىۋېلىپ، كىشىلەردىن چوقۇنۇشنى تەلەپ قىلدى. ئۇ شۇنداق قارايتتى: كىشىلەر قۇلىقى ئاڭلىماس، كۆزى كۆرمەس، پايدىسىمۇ يوق، زىيىنىمۇ يوق ئاشۇ تاشلارغا ۋە ھەيكەللەرگە نادانلارچە چوقۇنغان يەردە، مەن نېمە ئۈچۈن ئۇلارنى ئۆزۈمگە چوقۇندۇرالمايمەن؟ مەن شۇنچە سۆزمەن، بىلىملىك ھەم سەزگۈر. ئۇنىڭ ئۈستىگە پىكىر يۈرگۈزەلەيمەن. كىشىلەرگە پايدا يەتكۈزەلەيمەن، ئۇلارنى قوغدىيالايمەن. كەمبەغەلنى باي، ئېسىللەرنى پەس قىلالايمەن. مەن تاش ۋە ھەيكەللەردىن كۆپ ئارتۇق تۇرىمەن. جاھالەتلىك ۋە قالاقلىق ھۆكۈم سۈرۈپ تۇرغان بۇنداق مۇھىت ۋە جەمئىيەتتە ئىبراھىم ئەلەيھىسسالام مۇشۇ پادىشاھلىقتىكى پىدان ئىرەم شەھىرىدە دۇنياغا كەلدى. ئۇنىڭ ئاتىسى ئازەر ئىدى. ئىبراھىم ئەلەيھىسسالام تۇغۇلغاندىن كېيىن، ئاللا تائالا ئۇنىڭغا ئەقىل-پاراسەت ۋە ھەقىقەت ئاتا قىلدى. ئۇ ئۆزىنىڭ توغرا چۈشەنچىسى، ئۆتكۈر پىكرى ۋە ئاللاھتىن نازىل بولغان ۋەھىيگە ئاساسەن مۇنۇلارنى چۈشەندى: ئاللاھ تائالا بىردۇر. ئالەمدىكى ھەممە نەرسە ئۇنىڭ ئىلكىدە بولىدۇ. ئۇ دۇنيانىڭ ھۆكۈمدارىدۇر. كىشىلەر چوقۇنۇپ يۈرگەن بۇت ئۇلارنى ئاللاھنىڭ ھېچقانداق مېھىر-شەپقىتىگە ئېرىشتۈرەلمەيدۇ. ئىبراھىم ئەلەيھىسسالام كىشىلەرنى يېگانە ئاللاھقا ئېتىقاد قىلىشقا دەۋەت قىلىش ئارقىلىق، ئۇلارنى مۇشرىكلىق پاتقىقىدىن قۇتۇلدۇرۇش قارارىغا كەلدى. شۇنداقلا كىشىلەرنى ئازغۇن يولدىن قايتۇرۇش، يامان يولدىن توغرا يولغا باشلاشقىمۇ ھازىرلاندى. ئىبراھىم ئەلەيھىسسالام ئاللاھقا ئىنتايىن ئىخلاسمەن ئىدى. ئاللاھنىڭ قۇدرىتىگە قەتئىي ئىشىنەتتى. ئۇ ئاللاھتىن ئۆزىگە نازىل بولغان، ئاللاھ تائالا ئىنسانلارنى ئۆلگەندىن كېيىنمۇ تىرىلدۈرەلەيدۇ، ئىنسانلارنىڭ ئۇ دۇنيادىكى تەقدىرى ئۇلارنىڭ بۇ دۇنيادىكى ھەرىكىتىگە باغلىقتۇر دېگەن ۋەھىيسىگە ئىشىنەتتى. ئۇ ئەقىل-پاراسىتى ۋە نەزەر دائىرىسىنى كېڭەيتىش، ئۆز ئېتىقادىنى قەتئىيلەشتۈرۈش، تەشۋىق قىلىشتا ئېنىق دەلىل-ئىسپاتقا ئىگە بولۇش ئۈچۈن، ئاللاھنىڭ تىرىلدۈرۈش ئىسپاتىنى ئۆز كۆزى بىلەن كۆرمەكچى بولدى-دە، ئاللاھتىن ئادەم ئۆلگەندىن كېيىن چىرىگەن جەسەتكە قانداق جان ئاتا قىلىدىغانلىقىنى كۆرسىتىپ بېرىشنى تەلەپ قىلدى. ئاللاھ تائالا ئىبراھىم ئەلەيھىسسالامغا: «ئەي ئىبراھىم، ئۆلۈكلەرنى تىرىلدۈرەلەيدىغانلىقىمغا ئىشەنمىدىڭمۇ؟» دېدى. «ياق، مەن ساڭا ئىشىنىمەن» دەپ جاۋاب بەردى ئىبراھىم ئەلەيھىسسالام. «سەن بۇ ھەقتە ماڭا بېشارەت بەرگەن ئىدىڭ. مەن ساڭا ئېتىقاد قىلىمەن، پۈتۈنلەي ئېتىقاد قىلىمەن. لېكىن كۆڭلۈمنى قارار تاپقۇزۇپ، قەتئىي ئىشەنچ بىلەن تەشۋىق قىلىش ئۈچۈن، تىرىلدۈرۈش جەھەتتىكى ئىسپاتلارنى ئۆز كۆزۈم بىلەن كۆرەيمىكىن دېگەن ئىدىم.» ئىبراھىم ئەلەيھىسسالام ئۆز كۆڭلىنى تىندۇرۇشنى مەقسەت قىلغاچقا، ئاللاھمۇ ئۇنىڭ تەلىپىنى ماقۇل كۆردى. ئاللاھ تائالا ئىبراھىم ئەلەيھىسسالامغا شۇنداق ئەمر قىلدى: «ئەي ئىبراھىم، قۇشتىن تۆتنى ئالغىن، ئۇلارنى ئۆزۈڭگە توپلىغىن، يەنى ئۇلارنى پارچىلاپ گۆشلىرى بىلەن پەيلىرىنى ئارىلاشتۇرغىن. ئاندىن ھەر بىر تاغقا ئۇلاردىن بىر بۆلىكىنى قويغىن. ئاندىن ئۇلارنى ئالدىڭغا چاقىرغىن. شۇ چاغدا ئۇلار مېنىڭ ئىرادەم بويىچە تىرىلىپ، سېنىڭ ئالدىڭغا ئۇچۇپ كېلىدۇ.» ئىبراھىم ئەلەيھىسسالام ئاللاھنىڭ ئەمرى بويىچە شۇنداق قىلدى. ئۇ بايىقى تۆت قۇشنى چاقىرغاندا، بۇ قۇشلارنىڭ پارچىلىنىپ كەتكەن ئەزالىرى جاي-جايىغا كېلىپ تۇتىشىپ تىرىلدى. ئاندىن ئاللاھنىڭ ئىرادىسى بويىچە ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ يېنىغا ئۇچۇپ كەلدى. ئىبراھىم ئەلەيھىسسالام ئاللاھنىڭ تىرىلدۈرۈشتىكى ئىسپاتىنى ئۆز كۆزى بىلەن كۆردى. تۆت قۇشنى ئىبراھىم ئەلەيھىسسالام ئۆز قولى بىلەن پارچىلىغان ھەم ئۇلارنىڭ پارچىلانغان ئەزالىرىنى ئۆز قولى بىلەن بىر نەچچە تاغ ئۈستىگە قويغان ئىدى. ئۇ قۇشلارنى چاقىرغاندا، ئۇلار بىردىنلا تىرىلىپ ئۇچۇپ كەلدى. بۇ ئىشلارنى كۆرگەن ھەرقانداق كىشى ئاللاھنىڭ ئۆلگەن ئادەمنى تىرىلدۈرۈپ قايتا ھايات ئاتا قىلالايدىغان كۈچ-قۇدرىتىگە شۈبھىلەنمەيدۇ. مۇبادا ئاللاھ تائالا بىرەر ئىشنى قىلماقچى بولىدىكەن، ئۇنى ھەرقانداق نەرسىمۇ توسۇۋالالمايدۇ. ئاللاھ تائالا ھەممىگە قادىردۇر. ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ دادىسىغا نەسىھەت قىلىشى. ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ دادىسى ئازەر بۇتقا چوقۇناتتى ۋە بۇت ياساپ ساتاتتى. ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ ئەڭ يېقىن كىشىسى شۇ ئىدى. شۇڭا ئىبراھىم ئەلەيھىسسالام ھەممىدىن ئاۋۋال دادىسىنى توغرا يولغا باشلىشى ۋە ئۇنىڭغا نەسىھەت قىلىشى كېرەك ئىدى. ئۇنىڭ ئۈستىگە دادا بوغۇچىنى ھىدايەتكە باشلاشمۇ ئوغۇل بوغۇچىنىڭ ۋاپادارلىقى بولۇپ ھېسابلىناتتى. ئۇنىڭ دادىسىنىڭ بۇت ياساپ باشقىلارنى بۇتقا چوقۇندۇرۇشى كەچۈرگىلى بولمايدىغان گۇناھ ئىدى. دادىسىغا نەسىھەت قىلىشىنىڭ ئۆزى ئاللاھقا ئىخلاس قىلغانلىق، يامانلىقنى تۈپ يىلتىزىدىن تۈگەتكەنلىك ۋە كىشىلەرنى تۇيۇق يولدىن قايتۇرغانلىق بولاتتى. ئىبراھىم ئەلەيھىسسالام ئۆزىنىڭ نەسىھىتىنى دادىسىغا قوبۇل قىلدۇرۇش ھەمدە دادىسىنىڭ ئۇنى ھۆرمەت قىلمىدى دەپ ئەيىبلىشىدىن ئېھتىيات قىلىش ئۈچۈن، دەسلەپتە دادىسىنىڭ بۇتقا چوقۇنىدىغانلىقىنىڭ ئەخمىقانە قىلىق ئىكەنلىكىنى كۆرسەتمىدى. ئۇنى كەمسىتىدىغان روھىي ھالەتنىمۇ ئىپادىلىمىدى. بەلكى ئەدەپ-ئىكرام بىلەن ئەپلىك پۇرسەت تېپىپ، ئۆز لايىقىدا ئاۋۋال دادىسى بىلەن سۆزلەشتى. ئۇ ئالدى بىلەن ئاتا-بالىلىق مۇناسىۋىتىنى مۇئەييەنلەشتۈرۈپ، دادىسىنىڭ ئۆزىگە بولغان مۇھەببىتىنى قوزغىدى. ئاندىن مۇلايىملىق بىلەن دادىسىدىن نېمە ئۈچۈن بۇتقا چوقۇنىدىغانلىقىنى سورىدى ۋە بۇ بۇتلارنىڭ كىشىلەرنىڭ دۇئا-تىلاۋەت، ھەمدۇسانالىرىنى ئاڭلىمايدىغانلىقى، چوقۇنغانلىقىنى كۆرمەيدىغانلىقى، كىشىلەرنىڭ بېشىغا كەلگەن بالايىئاپەتلەرنى كۆتۈرۈۋېتەلمەيدىغانلىقى ھەم كىشىلەرنىڭ تەلەپ-ئىلتىجالىرىنىمۇ قاندۇرالمايدىغانلىقىنى كۆرسەتتى. ئىبراھىم ئەلەيھىسسالام دادىسىنىڭ مەنسىتمەسلىكىدىن ئەنسىرەپ، دادىسىغا دېدى: «ئى دادا، مەن ھەقىقەتەن سەن تېخى بىلمىگەن بىلىملەرگە ئىگە بولدۇم. سەن ماڭا ئىشەنگىن. مەن گەرچە كىچىك بولساممۇ، ئالىيجانابلىق ۋە ئابرۇيدا ساڭا يەتمىسەممۇ، لېكىن سەن ماڭا ئىشىنىشىڭ لازىم.» ئۇ دادىسىدىن ئۆزىنىڭ دېگەنلىرى بويىچە ئىش قىلىشنى سەمىمىي تەلەپ قىلدى ۋە شۇنداق قىلغاندىلا ھىدايەت يولىغا ماڭالايدىغانلىقىنى كۆرسەتتى. ئىبراھىم ئەلەيھىسسالام دادىسىغا يەنە بۇتقا چوقۇنماسلىق توغرىسىدا نەسىھەت قىلدى. چۈنكى بۇتقا چوقۇنۇش رەھىم-شەپقەتلىك ئاللاھقا ئاسىيلىق قىلىپ، كىشىلەرنى يامانلىققا باشلايدىغان شەيتانغا چوقۇنغانلىق بولاتتى. ۋاھالەنكى، شەيتان بولسا ئىنسانلارنىڭ دۈشمىنى. ئۇ ئىنسانلارغا بەخت-سائادەت بېغىشلىيالمايدۇ، پەقەت ئىنساننى بەختسىزلىككە ۋە ھالاكەتكە ئۇچرىتىدۇ، خالاس. ئىبراھىم ئەلەيھىسسالام دادىسىنى كۈلپەتلىك تەقدىرنىڭ يېتىپ كېلىشىدىن ئېھتىيات قىلىشقا ئاگاھلاندۇردى. لېكىن دادىسىغا ھۆرمەت قىلىش يۈزىسىدىن ئاللاھنىڭ جازاسىدىن ئېھتىيات قىل دېگەن گەپنى قىلمىدى. ئىبراھىم ئەلەيھىسسالام دادىسىغا ھىدايەتنى ئېنىق كۆرسەتتى ۋە سەمىمىي مۇراجىئەت قىلدى. ۋاھالەنكى، دادىسى ھازەر ئوغلىنىڭ سەمىمىي مۇراجىئىتىنى رەت قىلدى ۋە غەزەپلەنگەن ھالدا ئوغلىغا دېدى: «ئىبراھىم، سەن ئىلاھلىرىمىزغا ئاسىيلىق قىلدىڭ. ناۋادا سەن بۇ خەتەرلىك يولدىن دەرھال قايتمايدىغان بولساڭ، مەن سېنى تاش بىلەن ئۇرۇپ ئۆلتۈرۈۋېتىمەن. ھوشۇڭنى تاپ. مېنىڭ غەزىپىمنى قوزغىما. سەن مەندىن مەڭگۈ ئايرىلىپ كەت. ئائىلىدە ساڭا تۇرىدىغان ئورۇن يوق. سەن مېنىڭ ھېسداشلىقىمغىمۇ ئېرىشەلمەيسەن.» ئىبراھىم ئەلەيھىسسالام كەڭ قورساقلىق بىلەن دادىسىنىڭ تەھدىتىنى قوبۇل قىلىپ، ئالاھىدە ئىززەت-ئىكرام بىلەن مۇنداق دېدى: «ساڭا ئامانلىق بولسۇن. رەببىمدىن ساڭا مەغپىرەت تىلەيمەن. ئاللاھ تائالا ماڭا ھەقىقەتەن مېھرىباندۇر. سىلەردىن ۋە سىلەر ئاللاھ تائالانى قويۇپ چوقۇنۇۋاتقان نەرسىلەردىن يىراق بولىمەن. رەببىمگە ئىبادەت قىلىمەن، رەببىمنىڭ ئىتائىتىدىن مەھرۇم بولۇپ قالماسلىقنى ئۈمىد قىلىمەن.» سۈرە مەريەم، 47-، 48-ئايەت. ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ دادىسىنى ئاللاھقا ئېتىقاد قىلدۇرۇش يولىدا قىلغان ئۇرۇنۇشلىرى مەغلۇپ بولدى. شۇنىڭ بىلەن ئۇ دادىسىنىڭ داۋاملىق تۈردە تەرسالىق قىلىپ، بۇتقا چوقۇنۇپ، ئاللاھقا ئىشەنمەي يۈرگەنلىكىگە قاراپ تۇرۇشنى خالىماي، قايغۇ-ھەسرەتكە چۆمگەن ھالدا دادىسى بىلەن خوشلاشتى. ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ بۇتنى چېقىشى. دادىسىنىڭ نەسىھەتنى رەت قىلغانلىقى ئىبراھىم ئەلەيھىسسالامنى بەكمۇ ئۈمىدسىزلەندۈردى. ئوغلى دادىسىنى توغرا يولغا باشلىدى. دادىسى غەپلەتتە ئۆتۈۋەردى. ئوغلى دادىسىنى زالالەتتىن ھىدايەتكە باشلىدى، دادىسى پەرۋا قىلمىدى. شۇڭا ئىبراھىم ئەلەيھىسسالام بۇنىڭدىن بەكمۇ ئازابلاندى، لېكىن دادىسىنىڭ قوپاللىقلىرى ۋە سوغۇق مۇئامىلىسىدىن مەيۈسلىنىپ كەتمىدى. ئۇ ھەقىقەتنى داۋاملىق تەشۋىق قىلىشقا، كىشىلەرنى بۇتقا چوقۇنماسلىققا داۋاملىق دەۋەت قىلىشقا بەل باغلىدى. ئۇ كىشىلەرنى ئاللاھقا ئىمان كەلتۈرىدىغان، زالالەتتىن قول ئۈزىدىغان قىلىش ئۈچۈن ھەرقانداق بالا-قازاغا دۇچ كېلىشتىنمۇ باش تارتمايدىغان جاسارەتكە كەلدى. ئىبراھىم ئەلەيھىسسالام ئىنتايىن ئەقىللىق، پىكرى ئۆتكۈر، ئىشنى مۇستەقىل بىر تەرەپ قىلالايدىغان كىشى ئىدى. ئۇ ئۆز قەۋمىدىكىلەرنىڭ جاھىللىق بىلەن داۋاملىق بۇتقا چوقۇنۇۋاتقانلىقىنى كۆرۈپ، ھەق بىلەن ناھەق ئايرىلمايدىغان بۇ يەردە يالغۇز ئېغىزدىكى گەپكىلا تايىنىۋېرىشنىڭ كار قىلمايدىغانلىقىنى سەزدى. ئۇ كىشىلەرنى تۇيۇق يولدىن قايتۇرۇش، زالالەتتىن ھىدايەتكە باشلاش ۋە ئۇلارغا ئېتىقادنىڭ ھەقىقىي چىن مەنىسىنى چوڭقۇر بىلدۈرۈشتە، پەقەت ئېتىقادنىڭ ھەقىقىي ماھىيىتىنى ئۇلارغا ئۇقتۇرغاندىلا، ئاندىن نەتىجە ھاسىل قىلغىلى بولىدۇ، دەپ قارىدى. ئۇ كىشىلەر بىلەن ئۇچراشقان ھەرقانداق ۋاقىتتىن ئىمكانىيەتنىڭ بارىچە پايدىلىنىپ، تەشۋىقات ئېلىپ باردى. بىر قېتىم ئىبراھىم ئەلەيھىسسالام مۇشرىكلاردىن: «سىلەر نېمىگە چوقۇنۇۋاتىسىلەر؟» دەپ سورىدى. كىشىلەر بۇتىنى يەنە ماختاپ كۆرەڭلەپ كېتىشتى ۋە بۇنىڭدىن كېيىنمۇ باشتىن ئاياغقىچە تەۋرەنمەستىن بۇتقا چوقۇنۇۋېرىدىغانلىقىنى بىلدۈرۈشتى. ئۇلار: «بۇتلارغا ئىبادەت قىلىمىز، بۇ ئىبادەتنى داۋاملاشتۇرىمىز» دېيىشتى. سۈرە شۇئارا، 71-ئايەت. ئىبراھىم ئەلەيھىسسالام ئۇلارنى بالدۇرراق ئويغىتىش ئۈچۈن، ئۇلارغا خۇددى دوختۇر كېسەلنىڭ تومۇرىنى تۇتۇپ كۆرۈپ دورا بەرگەندەك مۇئامىلە قىلدى. شۇنىڭ بىلەن بىللە، يەنە خۇددى سوتچى جىنايەتچى بىلەن مەشغۇل بولۇۋاتقاندەك، ئۇلارنىڭ ئوي-پىكىرلىرىنى چۈشەندى ۋە تەتقىق قىلدى. ئۇ ئۇلارنىڭ ئوخشاش بىر مەسىلىگە بولغان باشقىچە قاراشلىرى ۋە جاۋابلىرىغا ناھايىتى دىققەت قىلاتتى ھەمدە بۇنىڭدىن پايدىلىنىپ ئۇلارنىڭ بۇتقا چوقۇنۇشتىكى ئاساسىنى يىمىرىپ تاشلاپ، ئاخىرقى ھېسابتا ئۇلارنى قايىل قىلىشنى كۆزلەيتتى. ئىبراھىم ئەلەيھىسسالام ئۇلارنىڭ سەپسەتىلىرىگە دەلىل-ئىسپاتلار بىلەن رەددىيە بېرىپ، ئۇلارنىڭ ئېتىقادىنىڭ زاۋاللىق ئىكەنلىكىنى كۆرسىتىپ بەردى. ئاندىن ئۇلاردىن: «سىلەر بۇتنى چاقىرساڭلار، ئۇ ئاڭلىيالامدۇ؟ سىلەر ئۇنىڭ ئالدىدا تىزلىنىپ ئولتۇرساڭلار، ئۇ كۆرەلەمدۇ؟ ئۇ سىلەرگە بىرەر ياخشىلىق ياكى يامانلىق ئېلىپ كېلەلەمدۇ؟» دەپ سورىدى. ئۇلار: «ئاتا-بوۋىلىرىمىزنىڭ ئۇلارغا ئىبادەت قىلغانلىقىنى كۆردۇق.» سۈرە ئەنبىيا، 53-ئايەت. دېيىشتى ئۇلار جاۋاب بېرىپ. يىرگىنىشلىك ئادەت كۈچلىرى ئۇلارنى تۇيۇق يولدا داۋاملىق مېڭىۋېرىشقا مەجبۇرلايتتى. ئاتا-بوۋىلار ئاسىيلىق قىلغاچقا، ئەۋلادلارمۇ داۋاملىق خاتالىشىۋېرىشى كېرەك ئىكەن-دە. بۇ نېمىدېگەن پاجىئەلىك ئىش؟ بۇ دەل ئۇلارنى شەيتان ئۆز قاپقىنىغا چۈشۈرۈپ ۋە ئازدۇرۇپ، ئاتا-بوۋىسىغا ئەگىشىپ ئاسىيلىق قىلىشنى شەرەپلىك دەپ بىلىشكە ئۈندىگەنلىكتىن بولسا كېرەك. ئۇلار يولدىن ئازغان بولسىمۇ، لېكىن ئۇلار يەنە ئۆزلىرىنى توغرا يولدا مېڭىۋاتىمىز دەپ قارىغان. بۇ نېمىدېگەن نادانلىق؟ ئۇلار چاقىرغان ئاۋازلىرىنى بۇتنىڭ ئاڭلىيالمايدىغانلىقىنى، ئۇنىڭ كىشىگە زىيىنىمۇ يوق ھەم ھېچقانداق پايدىسىمۇ يوق ئىكەنلىكىنى ئېتىراپ قىلاتتى. ئۇلار يەنە بۇتقا چوقۇنۇش قەدىمقىلارنى دوراشتىنلا ئىبارەت ئىكەنلىكىنىمۇ ئېتىراپ قىلاتتى. ئۇلار قەدىمقىلارنىڭ ھەرىكىتىنى ھەقىقەتنىڭ ئۈلگىسى، ئۇزاقتىن بۇيان داۋاملىشىپ كېلىۋاتقان بۇتقا چوقۇنۇشنى توغرا ھەرىكەتنىڭ نەمۇنىسى قىلىۋالغاچقا، توغرا يولدىن يىراقلاپ كەتكەن. ئىبراھىم ئەلەيھىسسالام ئۇلارغا: «سىلەرمۇ، ئاتا-ئاناڭلارمۇ ھەقىقەتەن روشەن گۇمراھلىقتىسىلەر» دېدى. سۈرە ئەنبىيا، 54-ئايەت. ئۇلار: «سەن راستتىنلا بىزنىڭ بۇتىمىزغا تۆھمەت قىلىۋاتامسەن ياكى بىزگە چاقچاق قىلىۋاتامسەن؟» دېدى. «مەن سىلەرگە چاقچاق قىلغىنىم يوق، بەلكىم سىلەر بىلەن ئەستايىدىل سۆزلىشىۋاتىمەن» دېدى ئىبراھىم ئەلەيھىسسالام. «مەن سىلەرگە ھەقىقىي ئېتىقادنى ئېنىق كۆرسەتتىم. چۈنكى مەن ئاللاھنىڭ ئەۋەتكەن ئەلچىسى. سىلەر ئاللاھقا چوقۇنۇشۇڭلار كېرەك. ئۇ ئاسمان بىلەن زېمىننى ياراتقۇچى. ئۇ ئالەمدىكى ھەممە نەرسىنىڭ رەببى. بۇت دېگەن بۇت. ئۇ سىلەرگە پايدىمۇ ئېلىپ كېلەلمەيدۇ، زىيان-زەخمەتمۇ سالالمايدۇ. ئۇ جانسىز بىر پارچە تاش ياكى تۈۋرۈك خالاس. بولدى، سىلەر ئەمدى ئۇنىڭغا چوقۇنماڭلار. شەيتاننىڭ كەينىگە كىرمەڭلار. ئوبدان ئويلىنىپ بېقىڭلار. تۇيۇق يولدىن قايتىشىڭلارغا تىلەكداشمەن. ئەگەر بۇتنىڭ قولىدىن ئادەمگە بالايىئاپەت كېلىدىغان بولسا، ئۇ ئاللىقاچان ماڭا بالايىئاپەت كەلتۈرگەن بولاتتى. چۈنكى مەن ئۇنىڭغا ئاللىبۇرۇنلا ئىشەنمىگەن ئىدىم. بۇنىڭدىن ئۇنىڭ بالايىئاپەت كەلتۈرەلمەيدىغانلىقىنى كۆرۈۋالغىلى بولىدۇ. بۇ ھال بۇتقا چوقۇنۇشنىڭ ئەرزىمەس بىر ئىش ئىكەنلىكىنى تولۇق ئىسپاتلاپ بېرىدۇ. ئىبراھىم ئەلەيھىسسالام ئۆز قەۋمىدىكىلەرنى ئاللاھنىڭ دەۋىتىگە بولغان چۈشەنچىسىنى چوڭقۇرلاشتۇرۇپ، ئاللاھنى بۇت بىلەن سېلىشتۇرۇپ كۆرۈش ئىمكانىيىتىگە ئىگە قىلىش ئۈچۈن، ئاللاھنىڭ ئالەمدىكى ھەممە نەرسىنى ياراتقان قۇدرىتىنى سۆزلەپ بەردى. ئىبراھىم ئەلەيھىسسالام ئۇلارغا مۇنداق دېدى: بىلىڭلاركى، ئۇلار مېنىڭ دۈشمىنىمدۇر. پەقەت ئالەملەرنىڭ رەببى مېنىڭ دوستۇمدۇر. ئۇ مېنى ياراتقان بولۇپ، ماڭا يول كۆرسىتىدۇ. ئۇ مېنى تاماق بىلەن تەمىنلەيدۇ، ئۇسسۇزلۇق بىلەن تەمىنلەيدۇ. ئاغرىپ قالسام، ئۇ مېنى ساقايتىدۇ. ئۇ مېنى قەبزىروھ قىلىدۇ، كېيىن يەنە تىرىلدۈرىدۇ. قىيامەت كۈنى ئۇنىڭ مېنىڭ خاتالىقلىرىمنى مەغپىرەت قىلىشىنى ئۈمىد قىلىمەن. سۈرە شۇئارا، 77-، 82-ئايەتلەر. نەسىھەتلەر ۋە ئاگاھلاندۇرۇشلار بۇ كىشىلەرگە ھېچقانداق كار قىلمىدى. ئۇلار ھىدايەتكە مېڭىشنى رەت قىلىپ، ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ تەشۋىقاتلىرىغا قارشى تۇردى. ئىبراھىم ئەلەيھىسسالام ئۆز قەۋمىدىكىلەرنىڭ بۇنداق بىپەرۋالىق قىلىپ، بۇتقا چىڭ يېپىشىۋالغانلىقىغا نىسبەتەن بۇتقا قارىتا بىر تەدبىر قوللىنىش ۋە شۇ ئارقىلىق ئۇلارغا بۇتلارنىڭ ئىنسانلارنى قۇتۇلدۇرۇش تۈگۈل، ھەتتا ئۆزىنىمۇ قۇتۇلدۇرالمايدىغانلىقىنى تونۇتۇش قارارىغا كەلدى. شۇ چاغدىكى قەبىلىلەرنىڭ ئادىتى بويىچە، يىلدا بىر قېتىم كېلىدىغان ھېيت كۈنىدە كۆپچىلىك شەھەر سىرتىغا چىقىپ بىرلىشىپ كۆڭۈل ئېچىشاتتى. ئۇلار ھېيتنى تەبرىكلەپ بولغاندىن كېيىن، بۇتخانىغا قايتىپ كېلىپ يېيىش ئۈچۈن، ھارپا كۈنىلا نەزرى چىراغ قىلىشقا تېگىشلىك بۇتخانىغا نۇرغۇن يېمەكلىكلەرنى تەييارلاپ قويۇشاتتى. ھېيت يېقىنلاپ كەلدى. ھەممەيلەن ھېيتنىڭ تەييارلىقى، ئۆزئارا تەبرىكلەش بىلەن بەند ئىدى. ئۇلار ئىبراھىم ئەلەيھىسسالامنى شەھەر سىرتىغا چىقىپ بىللە كۆڭۈل ئېچىشقا تەكلىپ قىلغان بولسىمۇ، لېكىن ئىبراھىم ئەلەيھىسسالام بۇنى رەت قىلدى. چۈنكى ئۇ ئۇلار بىلەن بىللە بۇلغىنىشنى راۋا كۆرمەيتتى. ئۇ مۇشۇ پۇرسەتتىن پايدىلىنىپ بۇتلارنى چېقىپ تاشلاشنى نىيەت قىلدى-دە، يالغاندىن كېسەل بولۇۋالدى. ئۇلارمۇ ئۇنى بىللە بېرىشقا زورلىمىدى. ئەكسىچە، ئۇنىڭ بارمىغانلىقى بىلەن خۇشال بولۇشۇپ، خۇددى ۋابادىن قاچقاندەك ئۇنى تاشلاپ، گۈل قەقەلىرى ئېچىلغان ھالدا شەھەر سىرتىغا چىقىپ كېتىشتى. شەھەردىكى ئادەملەرنىڭ ھەممىسى شۇ يەرگە كېتىشتى. ھەتتا بۇتخانىنى باشقۇرىدىغان ۋە ئۇنىڭغا قارايدىغانلارمۇ كېتىشتى. پەقەت ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ ئۆزىلا يالغۇز قالدى. ئىبراھىم ئەلەيھىسسالام بۇتخانىغا كەلدى. بۇتخانىدا تاراشلاپ قويۇلغان ھەر خىل بۇتلار بولۇپ، بۇلارنىڭ ئايىقى ئالدىدا نازۇنېمەتلەر تۇراتتى. ئىبراھىم ئەلەيھىسسالام بۇ بۇتلارغا مەنسىتمىگەن ھالدا، «سىلەر بۇ نەرسىلەرنى يېمەپسىلەرغۇ؟ نېمىشقا گەپ قىلمايسىلەر؟» دېدى. ياغاچتىن ھەم تاشتىن تاراشلاپ ياسانغان بۇ بۇتلاردىن ھېچقانداق سادا كەلمەيتتى، ئەلۋەتتە. ئىبراھىم ئەلەيھىسسالام بۇ بۇتلارنىڭ قەلب تاشلىرىنى كولدۇرلىتىۋاتقانلىقىنى ئويلاپ، بىردىنلا قاتتىق غەزەپلەندى-دە، بۇتلارنى ئۇرۇپ تېپىپ ۋە پالتا بىلەن چېقىپ پارچىلاپ، ياغاچ تاش دۆۋىسىگە ئايلاندۇرۇۋەتتى. ئاندىن كىشىلەر شەھەر سىرتىدىن قايتىپ كەلگەن چاغدا، بۇتخانىغا كىمنىڭ كىرگەنلىكى ۋە بۇ بالانى كىمنىڭ پەيدا قىلغانلىقىغا گۇۋاھلىق قىلسۇن ئۈچۈن، ئەڭ چوڭ بۇتنى چاقماي قالدۇرۇپ قويۇپ، پالتىسىنى ئۇنىڭ بوينىغا ئېسىپ قويدى. شۇ ئارقىلىق ئۆز قەۋمىدىكىلەرگە بۇتنىڭ زۇۋانى، سېزىمى يوق ئىكەنلىكىنى، ئۆزىنىمۇ قوغدىيالمايدىغانلىقىنى كۆرسەتمەكچى بولدى. ئۇلارنى بۇ ھالنى كۆرۈپ ئويغىنىشى مۇمكىن دەپ ئويلىدى. ئىبراھىم ئەلەيھىسسالام يەردە ياتقان پارچە-پۇرات ياغاچ تاشلارغا قاراپ قويۇپ، بۇتخانىدىن چىقىپ كەتتى. ئائىلىسىگە قايتىپ كېتىۋېتىپ، كۆڭۈل ئېچىشقا كەتكەنلەر قايتىپ كەلگەندە، ئۇلارغا قانداق تاقابىل تۇرۇش ئۈستىدە ئويلاندى. كىشىلەر ھېيتنى تەبرىكلەپ بولۇپ، شەھەر سىرتىدىن قايتىپ كەلدى. ئۇلار بۇتلىرىنىڭ پارە-پارە قىلىنغانلىقىنى كۆرۈپ قاتتىق چۆچۈشۈپ، «قايسى لۈكچەك شۇنداق قىلغاندۇ؟» دەپ ئويلاشتى. ئۇلاردىن بىرى، «ئىبراھىم بىزنىڭ بۇتقا چوقۇنغانلىقىمىزنى مەسخىرە قىلغان. بۇ يامان ئىشنى چوقۇم شۇ قىلدى» دېدى. كىشىلەر ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ بۇتقا بىھۆرمەتلىك قىلغانلىقىنى سەزگەندىن كېيىن، قاتتىق غەزەپلىنىپ، ئۇنى تۇتۇپ كېلىپ جازاغا تارتماقچى بولۇشتى. ئەمما ئىبراھىم ئەلەيھىسسالام بولسا، خالايىق يىغىلغان پۇرسەتتىن پايدىلىنىپ، بۇتقا چوقۇنۇشنىڭ بەكمۇ ئەخمەقلىق ئىكەنلىكىنى تەشۋىق قىلماقچى بولدى. كىشىلەر توپى بارغانسېرى ئۇلغايغىلى تۇردى. ھەممەيلەن چېقىۋېتىلگەن بۇت ئۈچۈن ئىنتىقام ئېلىشنى ۋە ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ جازاغا تارتىلىشىنى ئۆز كۆزى بىلەن كۆرۈشنى ئويلايتتى. ئىبراھىم ئەلەيھىسسالام ئادەملەر ئارىسىغا ئېلىپ كېلىندى. شۇ ھامان قەھرلىك ۋارقىراشلار ۋە ئەيىبلەش سادالىرى كۆتۈرۈلدى. ئۇلار چىشلىرىنى غۇچۇرلاتقان ھالدا، «ئەي ئىبراھىم، مەبۇدلىرىمىزغا بىھۆرمەتلىك قىلغان سەنمۇ؟» دەپ سورىدى. ئىبراھىم ئەلەيھىسسالام ئۇلارغا يامان يولدىن قايتىش توغرىسىدا يەنە بىر قېتىم نەسىھەت قىلىشنىڭ پۇرسىتى كەلدى دەپ ئويلاپ مۇنداق دېدى: «ياق، بەلكى ئۇلارنىڭ مۇنۇ چوڭى شۇنداق قىلدى. ئۇلار سۆزلىيەلەيدىغان بولسا، كىمنىڭ چاققانلىقىنى ئۇلارنىڭ ئۆزلىرىدىن سوراپ بېقىڭلار» دېدى. سۈرە ئەنبىيا، 63-ئايەت. خالايىق بۇ گەپنى ئاڭلاپ ناھايىتى ئوڭايسىزلىنىپ، بىر-بىرىگە تاپا-تەنە قىلىشتى ۋە شۇ چاغدا بۇتخانىغا قارايدىغان بىرەر ئادەممۇ قالدۇرۇپ قويمىغانلىقىغا پۇشايمان قىلىشتى. كىشىلەر قىلغۇدەك گەپ تاپالماي، بېشىنى تۆۋەن سېلىپ ئويغا پاتتى. بىراز ئۆتكەندىن كېيىن، نائىلاج مۇنداق دېيىشتى: «ئىبراھىم، سەن بۇتنىڭ گەپ قىلالمايدىغانلىقىنى ئېنىق بىلگەن تۇرۇقلۇق، نېمىشقا بىزگە ئۇنىڭدىن سوراپ بېقىڭلار ۋە ئۇنى گۇۋاھلىققا تارتىڭلار دەيسەن؟» ئىبراھىم ئەلەيھىسسالام ئۇلارنىڭمۇ بۇتنىڭ كىشىلەرنىڭ ئاۋازىنى ئاڭلىيالمايدىغان، سېزىمسىز ئىكەنلىكىنى، ئەتراپىدا بولۇۋاتقان ئىشلارنى كۆرەلمەيدىغان، قولىدىن ھېچ ئىش كەلمەيدىغان بىر نەرسە ئىكەنلىكىنى ئەمەلىيەتتە ئېتىراپ قىلغانلىقىنى ھېس قىلدى. بۇنىڭ بىلەن ئىبراھىم ئەلەيھىسسالام ئۇلارنىڭ بۇتقا چوقۇنۇشتىكى ئەخمىقانە ھەرىكىتى ۋە جاھىللىقىنى تەھلىل قىلىپ، ئۇلاردىن ياخشىراق ئويلىنىپ كۆرۈشنى تەلەپ قىلدى. ئۇ ئاخىرىدا مۇنداق دېدى: «سىلەر ئاللاھ تائالانى قويۇپ، سىلەرگە ھېچ پايدا يەتكۈزەلمەيدىغان ۋە زىيان يەتكۈزەلمەيدىغان نەرسىلەرگە چوقۇنامسىلەر؟ سىلەرگە ۋە ئاللاھ تائالانى قويۇپ، سىلەر چوقۇنۇۋاتقان بۇتلارغا تۈفى! سىلەر ئەقلىڭلارنى ئىشلەتمەمسىلەر؟» سۈرە ئەنبىيا، 66، 67-ئايەت. بىراق ئۇلار بەكمۇ چوڭقۇر پېتىپ كەتكەچكە، ھە دېگەندىلا غاپىللىقتىن ئويغانمىدى. ئۇلار ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ ئالدىدا چاۋىسى چىتقا يېيىلغاچقا، ئىزا تارتىپ چىدىيالماي، جان ئاچچىقىدا قوراللىرىنى ئىشقا سالماقچى بولۇشتى. ئۇلار ئېيتتى: «ئىبراھىمنى كۆيدۈرۈڭلار ۋە ئىلاھلارغا ياردەم بېرىڭلار، ئەگەر ئۇلارغا ھەقىقىي ياردەم بەرمەكچى بولساڭلار.» سۈرە ئەنبىيا، 68-ئايەت. ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ ئوتقا تاشلىنىشى. ئىبراھىم ئەلەيھىسسالام يامان ئىش قىلمىغان، پەقەت «مېنىڭ ئىگەم ئاللاھ» دېگەننىلا ئىزھار قىلغان ئىدى، خالاس. ئۇ جىنايەت ئۆتكۈزمىگەن ئىدى. ناھايىتى كەلسە بۇتلارنى چېقىپ، كىشىلەرنىڭ ئېتىقادىنى ئىنكار قىلغان ۋە ئۇلارنى بىردىنبىر ئاللاھقا ئېتىقاد قىلىشقا چاقىرغان ئىدى. لېكىن ئۇ يۇرت ئاقساقاللىرىنى دەككە-دۈككىگە چۈشۈرۈپ قويغانلىقتىن، يۇرت ئاقساقاللىرى ئۇنى ئوتقا تاشلاپ كۆيدۈرۈپ جازالىماقچى بولدى. بۇنىڭغا ئۇنىڭ كىشىلەرنى جاھالەتتىن ۋە قۇللۇقتىن قۇتۇلۇشقا ئۈندەۋاتقانلىقى سەۋەب بولغان ئىدى. لېكىن بۇ ھال ئاقساقاللارنىڭ تەسىر كۈچىگە خاتىمە بېرىشتىن دېرەك بېرەتتى. شۇ تۈپەيلى ئۇلار ئۆزلىرىنىڭ ياۋۇز ئەپتىنى ئاشكارىلىدى. ئۇلار ئىبراھىم ئەلەيھىسسالامنى لاۋۇلداپ كۆيۈۋاتقان ئوتقا تاشلاپ كۆيدۈرۈپ، چېقىلغان بۇتلىرىغا تەزىيە بىلدۈرمەكچى بولۇشتى-دە، تەرەپ-تەرەپتىن ئوتۇن يىغىشقا باشلىدى. ھەتتا بەزى ئاياللار كىشىلەر كېسەل بولۇپ قالغاندا، «بۇتلىرىمىز ئۇلارغا ئامان-ئېسەنلىك بېغىشلاپ، شىپالىق بېرەلەيتتى. بىز ئىبراھىمنى كۆيدۈرۈپ ئۆلتۈرۈش ئۈچۈن كۆپرەك ئوتۇن تۆھپە قىلايلى» دېيىشتى. ئىبراھىم ئەلەيھىسسالامنى كۆيدۈرۈش ئۈچۈن توپلىغان ئوتۇن تاغدەك دۆۋىلىنىپ كەتتى. كىشىلەر ئوتۇنلاردىن چەمبىرەك تام ياسىدى ۋە ئۇنىڭغا ئوت ياقتى. ئوتۇنلار شۇ ھامان لاۋۇلداپ كۆيۈپ كەتتى. ئوت يالقۇنى ھەر تەرەپكە كېڭىيىپ، ئاسماننىڭ يېرىمىنى يوپيورۇق قىلىۋەتتى. ئۇلار ئىبراھىم ئەلەيھىسسالامنى ئاغامچا بىلەن مەھكەم باغلاپ، مەنچاناققا سېلىپ ئوتقا تاشلىدى. ئىبراھىم ئەلەيھىسسالام ئوتقا تاشلانغان بولسىمۇ، لېكىن ئۇنىڭ ئاللاھقا بولغان ئېتىقادى ئۆزگەرمىدى. ئوت يالقۇنى ئۇنى قورقۇتالمىدى. ئۇ ئوت ئىچىدە بىردىنلا دەس تۇردى. ئۆزىنى ئاللاھنىڭ قۇتۇلدۇرۇۋالىدىغانلىقىغا ئىشەندى. بىردەمدىن كېيىن قويۇق ئىس-تۈتەك ئۇنىڭ گەۋدىسىنى توسۇۋالدى. ئوت يالقۇنى ئۇنىڭغا يېپىشىپ كېلىۋاتاتتى. ئۇنىڭ ئەتراپىدا ئوتۇننىڭ پاراس-پۇرۇس قىلىپ كۆيۈۋاتقان ئاۋازى ئاڭلىنىپ تۇراتتى. بۇ چوڭ يانغىن ئىبراھىم ئەلەيھىسسالامنى قانداق قىلدى؟ ئوت ئۇ باغلانغان ئاغامچىنىلا كۆيدۈرەلىدى. ئۇ ئوت ئىچىدە ئەركىن بىمالال بولۇپ قالدى. ئاللا تائالا ئوتنى قىزىتىش ۋە كۆيدۈرۈش خۇسۇسىيىتىدىن مەھرۇم قىلىپ، ئىبراھىم ئەلەيھىسسالامنى بۇ بالايىئاپەتتىن ساقلاپ قالدى. ئوت ئۆچۈپ، ئىس-تۈتەكلەر پەسەيدى. كىشىلەر ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ ساق-سالامەت تۇرغانلىقىنى كۆرۈپ ھەيران بولۇپ، دېمى ئىچىگە چۈشۈپ كېتىشكەن ھالدا قايتىشتى. بۇ ھەممە كىشى ئۆز كۆزى بىلەن كۆرگەن ۋە ئاللاھنىڭ ھەقىقەتەن مەۋجۇت ئىكەنلىكىنى ئىسپاتلاپ بېرىدىغان يەنە بىر قايىل قىلارلىق مۆجىزە ئىدى. ئۇلار مۇنازىرىدە قاتتىق مەغلۇپ بوپلا قالماي، بەلكى ئىبراھىم ئەلەيھىسسالامنى زوراۋانلىق بىلەن ئوتتا كۆيدۈرۈشتىمۇ مەغلۇپ بولدى. دەل ئاللاھ تائالا ئوتنىڭ ھەيۋىسىنى يوقىتىپ، ئىبراھىم ئەلەيھىسسالامنى قۇتۇلدۇرغاچقا، مۇشرىكلار يۈزى تۆكۈلۈپ رەسۋا بولدى. خالايىق ھاڭ-تاڭ قېلىشتى. بەزىلەر ئىبراھىم ئەلەيھىسسالامغا ئەگىشىپ مېڭىشنى خالايدىغانلىقىنى بىلدۈرۈشكەن بولسىمۇ، لېكىن كۆپ ساندىكىلەر يۇرت ئاقساقاللىرىنىڭ جازالىشىدىن قورقۇپ، ئىبراھىم ئەلەيھىسسالامغا ئاشكارا ئەگىشىپ مېڭىشقا پېتىنالمىدى. ئىبراھىم ئەلەيھىسسالام ۋە دۆت پادىشاھ نەمرۇت. بۇ ۋەقە پادىشاھ نەمرۇتقا ناھايىتى تېز ئاڭلاندى. نەمرۇت بۇ مۆجىزىلەرنى ئاڭلاپ بەكمۇ ئالاقزادە بولۇپ كەتتى. چۈنكى ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ بۇتقا خالىغانچە دەخلى-تەرۇز قىلغانلىقى، ئەمەلىيەتتە پادىشاھنىڭ ئۆزگە كىشىلەر چوقۇنىدىغان بۇتلارنىڭ بىرىگە دەخلى-تەرۇز قىلغانلىق بولۇپ ھېسابلىناتتى. شۇ سەۋەبتىن پادىشاھ ئىبراھىم ئەلەيھىسسالامنى ئوردىغا چاقىرىش توغرىسىدا يارلىق چۈشۈردى. پادىشاھ نەمرۇت ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ باش ئايىغىغا بىر قۇر سەپسېلىپ چىققاندىن كېيىن، غەزەپلەنگەن ھالدا تەنبىھ بېرىپ مۇنداق دېدى: سەن پۇقرالار ئىچىدە پاراكەندىچىلىك تۇغدۇرۇپ، كىشىلەرنى بۇتقا چوقۇنۇشتىن ۋاز كەچۈرمەكچى بولدۇڭ. ئەجەبا سەن مېنىڭ ھەممىدىن ئۈستۈن تۇرىدىغان شاھىنشاھ ئىكەنلىكىمنى بىلمەمتىڭ؟ ھېچكىم مېنىڭ ئەمر-پەرمانىمغا خىلاپلىق قىلمايتتى. سەن يۈرىكىڭنى قاپتاق قىلىپ باشقىلارنى كۈشكۈرتۈپ، كىشىلەر چوقۇنىدىغان مەبۇدنى ۋەيران قىلدىڭ. سېنىڭ بىزگە چوقۇندۇرماقچى بولغان ئىلاھىڭ قانداق نېمە ئۇ؟ ئىبراھىم ئەلەيھىسسالام ئالدىرىماي تەمكىن جاۋاب بەردى: مېنىڭ پەرۋەردىگارىم ئۆلۈكنى تىرىلدۈرىدىغان، تىرىكنى ئۆلتۈرەلەيدىغان يەككە-يېگانە پەرۋەردىگاردۇر. ئۇ ئالەمنى ۋە ئالەمدىكى ھەممە نەرسىنى ياراتتى. ئۇ ئالەمدىكى ھەممىنى يوقىتىشقا قادىر. پادىشاھ بۇ گەپنى ئاڭلاپ جاۋاب بېرىشكە ئامالسىز قالدى-يۇ، لېكىن يەنە تەن بەرمىدى. ئۇ مەغرۇر ھالدا ئىبراھىم ئەلەيھىسسالامغا مۇنداق دېدى: مەن تىرىكنى ئۆلتۈرىمەن، ئۆلۈكنى تىرىلدۈرەلەيمەن. تىرىلدۈرۈش، ئۆلتۈرۈش ھوقۇقى مېنىڭ ئالىقىنىمدا. مەن ئۆلۈمگە ھۆكۈم قىلغانلارنى ھايات قالدۇرالايمەن. ھايات يۈرگەن ھەرقانداق ئادەمگە ئۆلۈم ھۆكۈم قىلالايمەن. مېنىڭ ئالدىمدا سېنىڭ ئىگەڭ نېمىدى؟ پادىشاھ نەمرۇت ئىبراھىم ئەلەيھىسسالام شەرھلىگەن ئاللاھ تائالا ھاياتلىقنى ياراتتى ھەمدە ئۇنى يوقىتىشقا قادىر دېگەن ئاساسىي تېمىدىن ئۆزىنى ئىمكانقەدەر قاچۇراتتى. ئىبراھىم ئەلەيھىسسالام ئارقىدىنلا: ئاللاھ تائالا قۇياشنى ھەرىكەتلەندۈرىدىغان قىلدى. ئۇنىڭ ئۆز ئوربىتىسىدا ئايلىنىشىنى بەلگىلەپ، ئۇنى شەرقتىن كۆتۈرۈلىدىغان قىلدى. ئەگەر سەنمۇ ھەممىنىڭ قادىر ئىگىسى بولىدىغان بولساڭ، قۇياشنىڭ ئوربىتىسىنى ئۆزگەرتىپ، ئۇنى غەربتىن كۆتۈرۈلىدىغان قىلالامسەن؟ دېدى. بۇ سوئال بىلەن پادىشاھ نەمرۇت زۇۋانى تۇتۇلۇپ، ئىنتايىن قىيىن ئەھۋالغا چۈشۈپ قالدى. چۈنكى ئۇنىڭ سەپسەتىسى خەلق ئالەم ئالدىدا ئېچىپ تاشلاندى. ئۇ جىددىيلىشىپ، پادىشاھلىق ئورنۇمنى ساقلاپ قالالماسمەنمىكىن، دۆلەت ئەمىن تاپالماسمىكىن دەپ ئەنسىرىدى. ئۇ ئىبراھىم ئەلەيھىسسالامنى ئەڭ يىرگىنچلىك دۈشمەن دەپ قارىسىمۇ، لېكىن ھېچنېمە قىلالمىدى. چۈنكى ئىبراھىم ئەلەيھىسسالام مۆجىزە كۆرسىتىپ، ئۆز ئېتىقادىنى ئىسپاتلىغان ئىدى. پادىشاھ ئىبراھىم ئەلەيھىسسالامنى چىش-تىرنىقىغىچە ئۆچ كۆرسىمۇ، لېكىن ئۇنىڭ بىلەن ئاشكارا دۈشمەنلىشىشكە پېتىنالمايتتى. ئۇنىڭ كىشىلەرنى ئىسيان كۆتۈرۈشكە قۇترىتىپ، پادىشاھلىقىنى ئاغدۇرۇپ تاشلىۋېتىشىدىن ئەنسىرەيتتى. شۇڭا پادىشاھ ئۇنى نازارەت قىلىشقا ئادەم بەلگىلەپ قويۇپ، ئۆچ ئېلىش پۇرسىتىنى كۈتۈپ تۇردى. پادىشاھ ئۇنى يېتىم قالدۇرۇش ئۈچۈن كىشىلەرگە «ئۇنىڭغا يېقىنلاشماڭلار» دەپ تەھدىت سالدى. ئىبراھىم ئەلەيھىسسالام خىلمۇخىل ئەيىبلەش ۋە چەكلەشكە ئۇچرىدى. ئۇ بۇ يەردىن باشقا يەرگە كېتىپ، دىن تارقىتىش قارارىغا كەلدى-دە، ئۆز يۇرتى، ۋە قەۋمى-قېرىنداشلىرىدىن ئايرىلىپ پەلەستىنگە كەلدى. ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ كىشىلەرنى ھىدايەت يولىغا مېڭىشقا قايىل قىلىشى. ئىبراھىم ئەلەيھىسسالام قەلبىگە چىن ئېتىقادىنى پۈكۈپ، ئۆز يۇرتى ۋە قەۋمى-قېرىنداشلىرىدىن ئايرىلىپ ھەررانغا كەلدى. ئۇ يېڭى دىياردا پاك، ئاق كۆڭۈل مۇخلىسلارنى تېپىشنى ئۈمىد قىلاتتى. ۋاھالەنكى، ئۇ بۇ يەردىكى كىشىلەرنىڭمۇ غاپىللىق ئىچىدە ياشاۋاتقانلىقىنى ناھايىتى تېز سەزدى. ئۇلار قۇياشقا، ئايغا، يۇلتۇزلارغا چوقۇناتتى. ئاللاھقا ئېتىقاد قىلمايتتى. ئۇ ئۇلارنى ئاگاھلاندۇرۇپ ئويغىتىشقا ۋە ئۇلارنى ھىدايەت يولىغا باشلاپ، ھەقىقەتنى بىلدۈرۈشكە بەل باغلىدى. كەچ كىردى. ئاسماندا كىشىلەر چوقۇنىدىغان يۇلتۇزلار كۆرۈنۈشكە باشلىدى. ئىبراھىم ئەلەيھىسسالام ئۇلارنى ئويغىتىش ئۈچۈن، ئۇلارنىڭ خاتالاشقانلىقىنى ئاددىي ھالدا كۆرسىتىش ياكى ئۇلارغا ئۇلار چوقۇنىدىغان يۇلتۇزلارنى شۇ يەردىلا كەمسىتىش يولى بىلەن ئەمەس، بەلكى ئۇلار بىلەن مۇنازىرە يولى بىلەن ھەقىقەتنى شەرھلىمەكچى بولدى. ئىبراھىم ئەلەيھىسسالام كۆپچىلىك بىلەن بىللە يۇلتۇزلار ئاستىدا پاراڭلاشتى. ئۇ بىر يۇلتۇزغا قاراپ، بۇ خەقلەرنىڭ گېپىنى دوراپ، «ئۇ مېنىڭ ھەممىگە قادىر ئىگەم» دېدى. ھەممە ئادەم چوقۇنۇپ كەلگەن ھېلىقى يۇلتۇز ئۇزاق ئۆتمەي بىردىنلا ئېقىپ چۈشۈپ غايىب بولدى. ئۇ چاغدا ئىبراھىم ئەلەيھىسسالام يەنە، «گاھ كۆرۈنۈپ، گاھ كۆرۈنمەيدىغان، بىر ئىزىدا مۇقىم تۇرالمايدىغان بۇنداق ئىگەمنى ياقتۇرمايمەن» دېدى. ئاي چىقتى. ئۇ بايا ئېقىپ چۈشۈپ كەتكەن يۇلتۇزدىن چوڭ ھەم يورۇق ئىدى. ئىبراھىم ئەلەيھىسسالام يەنە، «بۇ مېنىڭ قادىر ئىگەم» دېدى. ئاي پاتقاندىن كېيىن ئۇ يەنە، «ئەگەر پەرۋەردىگارىم مېنى ھىدايەت قىلمىغان بولسا، مەن چوقۇم ئازغۇچى قەۋمنىڭ قاتارىدا بولۇپ قالىدىكەنمەن» دېدى. سۈرە ئەنئام، 77-ئايەت. ئۇنىڭ بۇ گەپنى قىلىشىدىكى مەقسىتى، كىشىلەرگە پەقەت ئاللاھنىڭ ئۆزىلا ئادەمنى غاپىللىقتىن قۇتۇلدۇرالايدىغانلىقىنى بىلدۈرۈش ئىدى. ئىبراھىم ئەلەيھىسسالام ئۇلارنى بالدۇرراق ئويغىتىش ئۈچۈن، ئاللاھتىن مەدەت بېرىپ، بۇ چەكسىز زۇلمەتنى يورۇتۇپ، ئۇلارغا ئۆزلىرى چوقۇنۇۋاتقان يۇلتۇزلارنىڭ ئاللاھ تائالا تەرىپىدىن يارىتىلغانلىقىنى بىلدۈرۈشنى تىلىدى. ئاسماندا چوغدەك قىزىل قۇياش كۆتۈرۈلۈپ، ھەممە يەرگە تەڭ نۇر چېچىپ، يەر جاھاننى ئىللىتتى ۋە يورۇتتى. بۇنى كۆرۈپ، ئىبراھىم ئەلەيھىسسالام يەنە، «قۇياش ھەرقانداق يۇلتۇزدىن چوڭ، پايدىلىق ھەم ئۇلۇغ ئىكەن. ئۇ مېنىڭ ھەممىگە قادىر ئىگەم» دېدى. لېكىن قۇياشمۇ خۇددى باشقا يۇلتۇزلارغا ئوخشاش تاغ كەينىگە مۆكۈندى. بۇ چاغدا ئىبراھىم ئەلەيھىسسالام، «بۇ قۇياش، ئاي، يۇلتۇزلار بۇ ياقتىن چىقىپ، ئۇ ياققا كىرىپ، گاھ غايىب بولۇپ، گاھ كۆرۈنۈپ، بىر يەردە تۇرمايدۇ. بۇنىڭدا چوقۇم ئۇلارغا ھۆكۈمرانلىق قىلىدىغان بىر ياراتقۇچى بار. بۇ ياراتقۇچى ئاللاھنىڭ ئۆزىدۇر. قۇياش، ئاي ۋە يۇلتۇزلارنىڭ ئاسماندا پەيدا بولۇش ۋە يوقىلىشى ئاللاھقا باغلىقتۇر. دېمەك، قۇياش، ئاي ۋە يۇلتۇزلار كىشىلەرنىڭ چوقۇنۇشىغا ئەرزىمەيدۇ. مەن چوقۇنۇۋاتقان ئاللاھ تائالا بۇلارغا ئوخشاشمايدۇ» دېدى. «مەن ھەقىقەتەن باتىل دىنلاردىن يىراق بولۇپ، ئاسمانلارنى، زېمىننى ياراتقان زاتقا يۈزلەندىم. مەن مۇشرىكلاردىن ئەمەسمەن.» سۈرە ئەنئام، 79-ئايەت. ئەمما كىشىلەر ئۇنىڭ جاكارلىغانلىرىنى قوبۇل قىلمىدى، بەلكى ئۇنىڭ بىلەن مۇنازىرىلەشتى، ئۇنىڭدىن بۇتقا چوقۇنۇشنى ئۈمىد قىلدى. بۇ چاغدا ئىبراھىم ئەلەيھىسسالام ئۇلارغا، «سىلەر ئاللاھ تائالا بىلەن مۇنازىرىلىشەمسىلەر؟ مەن دەل ئۇنىڭ يېتەكلىشى بىلەنلا توغرا يولغا ماڭغانمەن» دېدى. ئۇلار ئىبراھىم ئەلەيھىسسالامغا تەھدىت سېلىش ۋە پوپوزا قىلىشقا باشلىدى. ھەتتا ئۇنى جازالايدىغانلىقىنى ئېيتتى. ئىبراھىم ئەلەيھىسسالام بۇنىڭدىن قورقۇپ كەتمىدى. بەلكى ئۇ كۆڭلىدە، «بۇلار يۇلتۇزلار بىلەن ئاللاھنى تەڭ ئورۇنغا قويغۇدەك دەرىجىدە بىچارە ھەم كۈلكىلىككەن. بۇلارنىڭ بۇ قىلىقى كەچۈرگىلى بولمايدىغان گۇناھ. شەك-شۈبھىسىزكى، بۇ گۇناھ ئۇلارنى دوزاخقا ئېلىپ بارىدۇ» دەپ ئويلىدى. ئىبراھىم ئەلەيھىسسالام مىسىردا. شامدا قاتتىق قۇرغاقچىلىق يۈز بېرىپ، تىرىكچىلىك ئىنتايىن قىيىنلاشتى. ئىبراھىم ئەلەيھىسسالام قەھەتچىلىكتىن قېچىپ، خوتۇنى سارا بىلەن بىللە مىسىرغا كەلدى. بۇ دۆلەتكە شان-شۆھرەتلىك بىر پادىشاھ ھۆكۈمرانلىق قىلىۋاتاتتى. ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ خوتۇنى تولىمۇ چىرايلىق ئايال ئىدى. بىر قېتىم پادىشاھنىڭ خىزمەتكارى ئۇنى كۆرۈپ قېلىپ، پادىشاھقا ئۇنىڭ گۈزەللىكىنى ماختىدى ۋە پادىشاھنى ئۇنى زورلۇق بىلەن تارتىۋېلىشقا قۇتراتتى. خىزمەتكارنىڭ گېپى پادىشاھقا يېقىپ قالدى-دە، پادىشاھ ئىبراھىم ئەلەيھىسسالامنى چاقىرتىپ، سارە ئۇنىڭ نېمىسى ئىكەنلىكىنى سورىدى. شۇ ھامان ئىبراھىم ئەلەيھىسسالام پادىشاھنىڭ كۆڭلىدىكىنى چۈشەندى ۋە بۇ گەپنى سوراشتىكى مەقسىتىنى پەملىدى. ئىبراھىم ئەلەيھىسسالام سارانى خوتۇنۇم دېسە، پادىشاھنىڭ سارانى تارتىۋېلىشىدىن، ھەتتا ئۆزىگىمۇ زىيانكەشلىك قىلىپ قويۇشىدىن ئەنسىرىدى. ئىبراھىم ئەلەيھىسسالام پادىشاھقا، «سارا مېنىڭ سىڭلىم» دېدى. پادىشاھ سارانى ئېرى يوق ئىكەن دەپ قاراپ، ئۇنى ئوردىغا ئېلىپ كىرىشكە بۇيرۇدى. ئىبراھىم ئەلەيھىسسالام دەررۇ سارانىڭ قېشىغا بېرىپ، بولغان ۋەقەنى ئۇنىڭغا ئېيتتى. ئاندىن ئۇنىڭغا، «پادىشاھقا مەن ئېيتقاندەك دېگىن» دېدى ۋە ئاللاھقا مۇناجات قىلىپ، سارەگە ئامانلىق تىلىدى. سارە ئوردىغا كەلتۈرۈلدى. پادىشاھ ئۇنىڭغا ئەڭ چىرايلىق كىيىملەرنى كىيدۈردى. ئەڭ ئېسىل زىبۇ-زىننەتلەرنى تاقىدى. لېكىن سارە بۇلارغا پىسەنت قىلمىدى. شانۇ-شەۋكەت، تاجۇ-دۆلەت ئۇنىڭغا ئېرىنى ۋە ئۆزى ئېتىقاد قىلغان دىننى ئۇنتۇلدۇرالمىدى. ئۇ ئەتىگەندىن كەچكىچە غەمكىن، پەرىشان بولۇپ، ئادەم يوق خىلۋەت جايدا يۈرەتتى. پادىشاھ سارەنىڭ ئالدىغا كېلىپ، ئۇنىڭ ئىنتايىن غەمكىن ئىكەنلىكىنى كۆرۈپ، بىر ئامال قىلىپ ئۇنىڭ كۆڭلىنى ئاچماقچى بولاتتى. لېكىن سارە پادىشاھتىن ئۆزىنى قاچۇرۇپ يۈرەتتى. پادىشاھمۇ رايى يېنىپ، كارىۋاتقا ئۆزىنى تاشلاپ ياتتى. پادىشاھ بىر چۈش كۆردى. چۈشىدە سارەنىڭ ئېرى بارلىقىنى، سارەنى ئوردىدىن دەرھال چىقىرىۋېتىش لازىملىقىنى بىلدى. پادىشاھ چۈشىدىن ئويغانغاندا، سارەنى قويۇپ بېرىش قارارىغا كەلدى. پادىشاھ سارەنى قويۇپ بېرىدىغان چاغدا، تېخى ئۇنىڭغا ھاجەر ئىسىملىك بىر دېدەكنى تەقدىم قىلىپ، ئېرىنىڭ قېشىغا بىللە ئەۋەتتى. دېمەك، ئۇلار بالايىئاپەتكە دۇچ كېلەي دەپ قالغاندا، ئاللاھ تائالا ئۇلارنى بۇ ئاپەتتىن قۇتۇلدۇرۇپ قالدى. ئىبراھىم ئەلەيھىسسالام مىسىردا تۇرۇپ قالدى. دەسلەپتە ئۇ يەرلىك ئاھالىلەر بىلەن ناھايىتى ئوبدان چىقىشىپ كەتتى. ئۇ ئىشچان بولغاچقا، ئۇنىڭ پۇل-مېلى ۋە چارۋىلىرى بارا-بارا ئاۋۇپ، ھال-كۈنى ئاستا-ئاستا ياخشى بولۇپ قالدى. ئۇ بېيىغاندىن كېيىن، كىشىلەر ئۇنىڭغا ھەسەت قىلىشقا باشلىدى. ھەتتا ئۇنىڭغا زىيانكەشلىك قىلىشقىمۇ ئۇرۇندى. ئۇ بۇ ئەھۋالنى سەزگەندىن كېيىن، پەلەستىنگە كېتىش قارارىغا كەلدى. ئۇ يەر ئىلگىرى ئۇ ياشىغان جاي ئىدى. دىققەت بەرگىنىڭلارغا رەھمەت.